الحمد لله، أنت سبحان الحكيم، والصلاة والسلام على محمد رسول الله، رءوف الرحيم، وآله وصحبه صاحب عز وتكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. آمنت بالله، صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جھوم جھوم کے برکت واسطے، برکت جان واسطے، برکت ایمان واسطے، حاصل ایمان واسطے، جان جان واسطے درود و سلام دے تحفے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا رسول الله، وآلك وأصحابك حضرت محمد رسول الله، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ سوہݨے سوہݨے دوست، ثنا خوان، کافی دیر توں اے محفل جاری و ساری ہے اور جو اللہ نوں منظور ہوسی، چلسی۔ زور نہیں لاوݨا، سادیاں ڳالھیں دل دے تختیاں تے لکھسو۔ میں قرآن پاک دی آیہ مبارکہ پڑھی، سورہ احزاب۔ اللہ پاک نے بنی اسرائیل دا حوالہ ݙے کے ݙسا کہ نبی اللہ دے لاݙلے پیغمبر موسیٰ علیہ السلام، بلا تمہید میں صرف اپݨے موضوع دی طرف ہی جیڑھی آیہ مبارکہ پڑھی ہے۔ بیٹھے ہو؟ توجہ ہے؟ میں تہانوں نہیں آکھݨا اچھلو تے ایں کرو تے ایں کرو تے ہتھ چاؤ، بس سݨ لو۔ نبی دے ذکر دے وی کچھ آداب ہن۔ ہوا کو بھی یارہ نہیں ہے جس کی گلی میں سانس لینے کا، ہوا کو بھی یارہ نہیں جس کی گلی میں سانس لینے کا، تو میں کیا ہم اپنی مقدر دکھا رہے ہیں۔ فرمایا، مدینہ طیبہ، اپݨے حصے تساں ݙیکھو نا، پنجاب، پاکستان، دنیا دے کہیں تے کہیں کونے تے ہوا جݙاں لوسی تے او آواز شائیں شائیں، درخت جھومسن، آواز آسی، پر جیڑھی مدینے توں لنگھ کے گزردی ہے، اوہی ادب کر کے آندی ہے۔ اللہ۔ اللہ اکبر۔ بنی اسرائیل کفار نے، موسیٰ علیہ السلام دی قوم نے، توجہ ہے نا بھئی؟ سیدنا موسیٰ علیہ السلام دی شان وچ گستاخی کیتی اور انہاں آکھیا، انہاں اچ نقل کفر کفر نباشد، اے عیب اے، اے عیب اے، اے عیب اے۔ اے قرآن ہے۔ نہ میں ݙوہڑے پڑھن، نہ پڑھنن، آندے ہن۔ تساں شیراں کوں ݙیکھ کے ہݨ مائی پکا لین شیر۔ ہاں؟ اساں تساں ہݨ لڳ جو ہی نہ ڳالھیں دے ڳئے۔ ہاں؟ اللہ اکبر۔ اللہ دا قرآن ہے کہ انہاں بنی اسرائیل، موسیٰ علیہ السلام رب دے لاݙڑے ہن، بنی اسرائیل موسیٰ علیہ السلام دی لاݙڑی ہے۔ انہاں آکھیا، اساں اے رستہ ٹپݨا کائنی۔ موسیٰ علیہ السلام آکھے، نہ ونڄو۔ انہاں آکھیا، اساں روٹی پکاوݨی کائنی، من و سلویٰ اتھائیں آندا رہی۔ ہیں؟ انہاں آکھیا، اساں اے دریا ٹپݨے، ٻیڑیاں بݨا تے بھاویں پل بݨا۔ اللہ نے فرمایا، ونڄ موسیٰ، سوٹی توں مار۔ موسیٰ علیہ السلام سوٹی ماری، دریائے نیل موٹر وے سڑک بݨ ڳئی۔ ہیں؟ اللہ اکبر۔ او ول آکڑ تے کھڑے ہو ڳئے۔ توجہ ہے؟ ول اکڑیج ڳئے۔ انہاں آکھیا، اساں چودھری ہیں، اے خان ہن، ایݙوں گل ہن، ایݙوں رندھاوے ہن، ایݙوں والے ہن، اساں اپݨی اپݨی سڑک بݨیسوں۔ مولا کیا فرمایا؟ موسیٰ، سوٹی توں ہلیندا ونڄ، راہ منظر ݙکھیندا ونڄ۔ ہاں؟ راہ وی بݨدے ڳئے، جتنے قبیلے ہن اتنیاں سڑکاں وی بݨ ڳئے۔ لاݙ کیتا۔ ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دے نبی موسیٰ کلیم اللہ دے لاݙڑے ہن، اے موسیٰ کلیم دے لاݙڑے ہن۔ لیکن انجام ݙکھا ہے کیا تھیا؟ بیٹھے ہو نا؟ اللہ اکبر۔ رستے بݨ ڳئے، درمیان اچ دیواراں بݨ ڳئیاں۔ انہاں آکھیا، موسیٰ، ہݨ ہی اساں نسے ٹپدے۔ کیا کم؟ فرمایا، ایندے اچ ٻاریاں ہی بݨاؤ چا، پاݨی کوئی کھڑاؤ چا، ٻوہے وی لڳے ہوون، اساں لنگھدے ہی ونڄوں، ہک ٻئے کوں ݙیہدے تے چکھدے ہی ونڄوں۔ اللہ اکبر۔ اے قرآن ہے۔ میں ایں طوالت اچ نہیں ویندا۔ لاݙ کرݨ دے باوجود موسیٰ علیہ السلام، اساں اے من و سلویٰ کھا کھا تے، پہلے آہدن پکیندے نہیں سے، ساکوں آسمان توں کھاݨا ملے، رات کوں سمدے ہن، سویر کوں آسمان توں من و سلویٰ، بہترین کھاݨا آپ ہوندا ہے، سویر کوں اٹھ کے کھا لیندے ہن، کجھ دناں توں بعد ول مکر کھڑے۔ اللہ اکبر۔ اور اللہ نے اے نعمتاں ݙتیاں کیندے صدقے؟ فرمایا، نبی دے صدقے، موسیٰ کلیم دے صدقے۔ تے جݙݨ کفران نعمت کیتا انہاں نے، مصر والیاں نے حضرت یوسف کوں خرید کیتا، اللہ نے فرمایا، اے میرے نبی دی توہین کیتی ہے وے، میرا نبی کوئی تلیجݨ والا، وکیجݨ والا، مل لڳݨ والا ہے؟ تے اللہ نے پورے مصر دی قوم کوں قحط دے نال ہمکنار کر چھوڑیا۔ معلوم تھیا، تہاݙے گھر فراوانی تݙاں آسی جݙݨ محمد دا میلاد آسی۔ فرمایا، تہاݙی خوش بختی اوں ویلے ہوسی جݙݨ دامن مصطفیٰ نال وابستگی۔ اللہ۔ احمد رضا خان بریلوی اسے مقام تے ٻول اٹھے۔ آپ فرماندن، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں۔ امام احمد رضا خان بریلوی نے جیڑھا کلام لکھے، او جنون تے وجدان اچوں نہیں سی لکھیا، او نبی سائیں دی حدیث تے اللہ دے قرآن اچوں لکھے۔ اللہ اکبر۔ بڑے بڑے شاعر کلام لکھدے پن تے ساݙے علماء انہاں دا پیچھا کریندے پن۔ کئی مقامات تے تساں نیٹ تے ݙیکھو، حاکم دی گرفت ہوئی ہے، خالد دی گرفت ہوئی ہے، قادری دی گرفت ہوئی ہے، پر کوئی مائی دا لال ایسا ڄمیا کوئی نہیں کہ احمد رضا خان بریلوی دے کلام تے کوئی آواز اٹھا ݙکھاوے۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اب سوا لکھ نعرہ حیدری۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نویں نویں نعرے آندے ویندن، پتہ نہیں کݙوں آندے ویندن۔ اللہ اکبر۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ آ گئی ہیں جب جوش رحمت میں ان کی آنکھیں، جلتے بجھا دیے ہیں، روتے ہنسا دیے۔ میرے کریم سے گر کسی نے قطرہ مانگا، دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں۔ اللہ اکبر۔ اچھا، او موسیٰ کلیم اللہ دے لاݙڑے ہن، ہر خواہش تے فرمائش کریندے رہن، موسیٰ پورا کریندے رہن۔ میرے آقا دے غلام ہن، آپ نے فرمائش نہیں کیتی۔ میرے نبی کول آئن، جیویں میرے نبی کیتے، اونویں ہی میرے نبی قناعت کر کے ݙکھائی ہے، صحابہ اونویں عمل کر کے ݙکھائے ہے۔ حتیٰ کہ میرے نبی دی شان ݙیکھو، ہک دفعہ سیدنا صدیق اکبر جناب ایویں پھٹا پراݨا لباس ٹاٹ دا پا کے آئن، کنڈے ککر دے اتھے لائی ودن، کفن دے لائی ودن، میرے نبی دی بارگاہ چ آئن نا، اللہ اکبر۔ تے دیکھیا میرے نبی دا چہرہ متغیر ہویا، اکھاں چوں آنسو آ ڳئے۔ خدا دی قسم، ذرا ویکھ تے سہی، کوئی چودھری ہے تے مینوں دسے، کوئی پیر ہے تے دسے، کوئی خان ہے، کوئی وزیر ہے، دسے تے سہی۔ اللہ اکبر، محمد دے دروازے دے فقیر دی شان ݙیکھو۔ اللہ اللہ، جناب لباس پھٹا پراݨا ہے، لیکن آئے کنڈے لا کے۔ میرے نبی مغموم تھین، نسری دم کیتی، قاصد راہ وچ ہا، دلبر غم کیتی۔ میرا نبی اڄ آنسو تے مغموم ہوئن۔ اللہ اکبر، جبریل دوڑ کے آئن، فرمایا، سوہݨیا گھبرا نہ، تیݙے صدیق دی ادا رب کوں ایݙی پسند ہے، جیویں صدیق اڄ کپڑے پائی ٻیٹھے، اللہ فرشتیاں کوں آکھے، نورانیت مٹاؤ چا، بشریت اپݨاؤ چا، جیویں میرے یار دا یار شکل بݨائی ٻیٹھے، تساں وی اڄ ایویں بݨاؤ۔ اللہ اکبر۔ اللہ۔ ہوتا رہے۔ اللہ۔ یا رسول۔ حق چار یار۔ زندہ باد، زندہ۔ میں بھئی اپݨی ڳل تے آواں، ول بڑی طویل ہو ویسی۔ یعنی نبی دے غلاماں نے نیاز مندی کیتی ہے، لاݙ نہیں کیتا۔ جیویں سوہݨا اکھیندا ڳئے، ہر صحابی اونویں شکل بݨیندا ڳئے۔ اللہ اکبر۔ اتنیاں نعمتاں دے بعد ہر نعمت اسرائیلیاں نوں ملی ہے، لیکن انہاں دی اکھ ٹھیک نہیں۔ موسیٰ کلیم دی شان اچ گستاخی کیتی ہے نے، رب کولوں برداشت نہیں تھئی۔ اللہ اکبر۔ ول ہوں قوم تے عذاب آئے۔ اللہ پاک نے ہیں حوالے کوں ریفرنس بݨا کے ساکوں سورہ احزاب اچ ݙسے، اے ایمان والیو، تساں اونویں نہ تھی ونڄاہے جیویں موسیٰ علیہ السلام دی قوم ہو ڳئی ہئی۔ انہاں نبیاں اچ عیب کڈھے ہن، انہاں نبی موسیٰ اچ عیب کڈھے ہن، تساں میرے مصطفیٰ اچ عیب کڈھیسو، جبکہ میں دی شان انج بݨائی ہے جو حضرت حسان ٻول اٹھن، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ اللہ۔ فرمایا، اپݨی مرضی نال بݨاوݨا کجھ ہور ہے تے ٻئے دی فرمائش دے بݨاوݨا کجھ ہور ہے۔ فرمایا، ہر نبی کوں میں اپݨی مرضی نال بݨائے، پر کملی والے کوں میں اوہدی مرضی دے مطابق بݨائے۔ فرمایا، میں اوہدے چ عیب عیب ہی نہیں رکھیا۔ جے جݙݨ تساں عیب رکھیا، کوئی عیب ڳولیا میرے یار دے وچ، فرمایا، نہ زمین راہسی، نہ زمان راہسی، نہ سامان راہسی، نہ مکان راہسی، نہ دنیا راہسی، نہ اڳلا جہان راہسی، نہ اے دنیا اچ نعمتاں راہسن، نہ نعمت ایمان راہسی۔ فرمایا، نعمت عبادت دا ناں نی، ایمان روزے دا ناں نی۔ فرمایا، ایمان حج دا ناں نی، ایمان خیرات دا ناں نی، ایمان زکوٰۃ دا ناں نی۔ مولا، پھر ایمان ہے کیڑھی شے؟ فرمایا، ایمان محمد دی ذات دا ناں ہے۔ اللہ، اللہ نے محبوب کوں بݨایا ہی ایسا ہے نا۔ اللہ اکبر۔ آپ دا مماثل نی، متماثل نی، شریک نی، مثل کوئی نی، سایہ کوئی نی۔ اللہ نے آپ کوں شان ہی ݙتی ہے۔ علامہ راشد اقبال چشتی صاحب حدیث پاک پڑھ ڳئے، اور اے حدیث امام جلال الدین سیوطی نے لکھی ہے، خصائص کبریٰ جلد اول وچ لکھی ہے۔ اچھا، انہاں حدیث پڑھائی ہے، میں تہاکوں ترجمہ سݨا ݙینداں۔ نبی دا مقام تے نبی تاں رہ ڳیا، اس امتی دی شان وی بہت زیادہ۔ ورفعنا لک ذکرک، فرمایا، محبوب، تہاݙا ذکر بلند، پر جیڑھے تہاݙے دروازے تے۔ سارے جڳ دا محبوب مٹھا مدنی موہن، جتھوں لنگھدا ڳیا رنگ لیندا ڳیا۔ جیڑھے آندے ڳئے نیڑے ٻانہہ، سینے لا کے محمد رنگے۔ امام جلال الدین سیوطی فرمیندن، کوہ طور تے جس ویلے اللہ پاک نے موسیٰ علیہ السلام نوں، میں متن ہی عرض کریساں، طوالت آلے پاسے نہیں ویندا، تہاݙا ٹائم ہی بچیساں۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام جس ویلے کوہ طور تے ڳئے، اللہ نال ہم کلام ہوئے۔ آواز آئی، ہک مہینہ روزے رکھو، اعتکاف وی کرو۔ اللہ دے نبی نے کوہ طور تے اعتکاف وی فرمایا، روزے وی رکھے۔ 30ویں دن شام نوں، بھئی افطاری دے بعد کتاب ملسی، موسیٰ علیہ السلام نے مسواک کر لیا۔ ہائے۔ اللہ نے فرمایا، موسیٰ، تے روزے دے عالم وچ تیرے منہ وچوں جیڑھی بکھ وچوں ایں پیٹ چوں ہواڑ نکلدی ہے نا، ٻیاں کوں ناگوار گزردی ہے، میں رب کوں خوشگوار گزردی ہے۔ ہیں واسطے امت محمدی کوں ݙسیا کہ پہلے ٹائم which زوال تک تساں مسواک کر لو، اور زوال توں بعد رمضان المبارک یا نفلی روزہ رکھیندے وے نا، افطاری دے قریب ونڄ کے مسواک نہ کرو جو رب کوں بڑی محبوب لڳدی ہے۔ اور اللہ فرشتیاں کوں ݙسیندے، ݙیکھو، جݙݨ میں آکھیا کہ میں آدم کوں بݨیندا پیا، اعتراض کیتا وے، ونڄو نا قریب، منہ لا کے سنگھو تے سہی، بکھ برداشت کیتی ہے نے، لیکن میں رب کوں ناراض نہیں نے کیتا۔ اللہ اکبر، اللہ۔ نظامی صاحب کوں نال بٹھاؤ، بٹھاؤ۔ اللہ اکبر۔ میں عرض کرینداں، موسیٰ علیہ السلام کوں پھر حکم آیا، ہݨ کیا ہے؟ آواز آئی، مولا، میں تے تیری خوشنودی حاصل کرݨ واسطے مسواک کیتا ہے کہ تیرے نال کلام کراں تے ہواڑ نہ آوے۔ اللہ اکبر۔ اللہ نے فرمایا، موسیٰ، ہݨ 10 ݙیہاڑے وت روزے رکھ۔ 40 ݙیہاڑے کوہ طور دے آپ نے چلہ کیتا اور پھر تورات ملی۔ تے آپ نے جس ویلے پہلی دفعہ فأریٰ کتابہ وأخذہ وقرأہ من التوراۃ، پہلے جیلے تختی چائی، اے ورقے اچ کوئی نہ ہن، تختیاں لکھیاں ہوئیاں ہن۔ موسیٰ علیہ السلام نے پہلی جیلے چائی نا، او تختی تے لکھیا ہویا ہئی کہ ہک امت ایسی آسی جیڑھی آسی آخر اچ، جنت اچ پہلے ویسی۔ امت ایسی ہے، آسی آخر اچ، جنت اچ پہلے ویسی۔ موسیٰ علیہ السلام اڳاں پڑھݨ دا یارا نہیں ہئی، صبر نہیں کر سڳے، فوراً ہی اللہ دی بارگاہ اچ عرض کیتی، مولا، أخذ به، فرمایا، ایہ امت تے میکوں چا ݙے۔ فرمایا، ولا، ولا، تیکوں نہیں ملدی، اے تاں کہیں ٻئے دے حصے چ آ ڳئی ہے نا۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام نے وت رکھ چھوڑی، ول ٻئی تورات دی ٻئی تختی چا کے ݙٹھی۔ فرمایا، اے او امت ہوسی، قد دے چھوٹے ہوسن، مقام قلیلہ۔ فرمایا، قد دے چھوٹے ہوسن، سینے چ 30 سپارے قرآن محفوظ ہوسی۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام نے رکھ چھوڑی تورات تے آکھیا، مولا، وت ایہا امت تاں میکوں چا ݙے۔ اللہ نے فرمایا، موسیٰ، ابالہا تھی ڳئے، اے تیرے حصے چ میں بݨائی کوئی نہیں۔ ہائے ہائے۔ میرے نبی نے فرمایا، انا احصیکم من الانبیاء وانتم احصی من الامم۔ میرے نبی نے فرمایا، او میرے غلامو، خوشی تاں مناؤ، امتاں اچ تساں میݙے حصے چ آئے وے، نبیاں اچ میں تہاݙے حصے چ آ ڳیا۔ ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر، میں تہاݙے حصے چ آ ڳیا۔ موسیٰ علیہ السلام نے ول چائی، فرمایا، اے ایسی قوم ہوسی جیڑھی برائی توں رکیسی، نیکی دی تبلیغ کریسی۔ موسیٰ علیہ السلام نے تورات رکھ چھوڑی، ول ہتھ دراز کر چھوڑے۔ ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ ایویں موسیٰ علیہ السلام منگدے ڳئے۔ اللہ نے پھر انہاں دے سوال تے سکوت فرمایا۔ انج نسے آہدے جو رب انکار۔ اللہ نبیاں کوں، نبی ہن ہی او جنہاں دی منیندا ہی خدا ہے۔ اللہ نے سکوت فرمایا، خاموشی۔ موسیٰ علیہ السلام ول تہاݙی شان ݙٹھی کہ فرمایا، اے او قوم ہوسی، لوگ رات کوں آرام کریسن، اے پچھلی رات اٹھ کے قیام کریسن، نوافل پڑھ کے، قرآن پڑھ کے، جݙݨ ذکر بالجہر کریسن، اللہ ہو دی تسبیح آسی، کرو نا چا رل۔ اللہ ہو دی تسبیح مل کے پڑھواں، ذرا پتہ لڳے۔ اللہ ہو، اللہ ہو۔ ٻول پوو نا۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ جیڑھا ہارٹ the patient ہے نا، جینوں دل دی تکلیف ہے، اے ذکر جہری ہر نماز دے 3 منٹ کرے، فرمایا، اوندا ہارٹ آلیاں نالیاں کھل ویسن، کݙاہیں ڈاکٹر دی لوڑ ہی کائنا پسی۔ مل کے چا پڑھو، اللہ، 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 لا الہ الا اللہ۔ فرمایا، اے امت ایسی ہوسی، پچھلی رات اٹھسی، لوک رضائی اچ لکے ہوسن، اے اٹھی تے وضو وی کریسی، رب دی بارگاہ اچ سجدہ ریز وی ہوسی، اور قرآن وی پڑھسی تے ذکر وی کریسی۔ ول فرشتے مسجد دے ٻاہروں کن لا کھڑسن، ایݙو آ ݙیکھسن، اور اللہ فرمیسی، آؤ، آؤ، ݙیکھو، میرے آدم دے بݨاوݨ دے اعتراض کریندے ہاوے، ݙیکھو میݙا ذکر کیویں پئے کریندے۔ موسیٰ علیہ السلام نے پھر عرض کیتی، مولا، اے امت تے میکوں ݙے۔ اچھا، اے حدیث بڑی طویل ہے۔ فرمایا، اے امت ایسی ہے کہ پچھلیاں امتاں جݙاں وی کوئی قربانی کرے نا، صدقہ ݙیوے نا، ہک مکان اچ رکھیندے ہن، آسمان توں بجلی آندی ہئی، او آ تے جلا کے واپس ویندی ہئی، جیندی قربانی جل ونڄے او قبول تھی ویندی ہئی۔ ہیں؟ پر میرے نبی سئیں فرمایا، مولا، میرے تے غریب ہن۔ ہیں؟ ݙاہویں حصے دے کپاہ گݙی آنے تے ولا کوئی شے چا تے نہیں آئے۔ ہکا سال دے بعد قربانی آندی ہے تے اوہی چا ونڄے بجلی۔ مولا، قربانی ایہے ہی کریسن، حصے ہی ونڈیسن، دھیاں بھیݨاں کوں وی ݙیسن، ہمزایاں کوں وی کھویسن تے آپ وی رڄیسن۔ موسیٰ علیہ السلام۔ اللہ اکبر۔ ہوتا رہے گا۔ اللہ اکبر۔ اللہ۔ جاری رہے۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام، مختصر میں ڳل مکا لواں۔ اے ساری 20 کے 22 آپ دے اس امت دی شان اللہ نے لکھی۔ موسیٰ علیہ السلام جلے امت نہیں ملی نا، پھر آپ نے ہتھ اٹھا ݙتے، مولا، اگر اے امت نہیں ݙیندا، وجعلنی من امت محمد رسول اللہ۔ فرمایا، جے میکوں اے امت نہیں ݙیندا نا، میرے کولوں نبوت لے لے، رسالت لے لے، ہی نبی دا میکوں امتی دا بݨا چھوڑ۔ ہاں؟ اللہ۔ اللہ اکبر۔ فرمایا، اس نبی دی شان تے نبی تاں رہ ڳئی، اس امت دا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ لیکن آخر اچ ہک پیغام ہے۔ ہیں بھئی، ناراض تاں نہ ہوویسو؟ اے ہݨ ساری رات جاڳدے رہو۔ اے میلاد مناوݨا مستحب ہے۔ عمل کیڑھا ہے؟ مستحب ہے۔ تے نماز فرض ہے۔ اگر آئے وی تے نیوے پڑھ کے آئے، میرے سمیت، مولویاں سمیت، قاریاں سمیت، نعت خواناں دا ناں نہیں میں گھندا، اے پڑھ کے آئے ہوسن، کوڑیج نہ ونڄن۔ میں تساں ساریاں نوں آہدا ٻیٹھاں۔ آئے وے تے نیوے پڑھ کے آئے، تے سویر کوئی ستے رہو، نماز نہ پڑھو، میرا نبی ایں میلاد دا تیݙا محتاج ہی کوئی نہیں۔ ہیں؟ کشمیر تیرا آزاد کوئی نہیں، یمن تیرے ظلم دے وچ ہے۔ ہیں جی، انڈیا وچ تیرے مسلماناں تے ظلم ہوندا پئے، عورتاں تے جبر ہوندا پئے، بچیاں ظلم و بربریت دا شکار ہن۔ مصر ہووے، لیبیا ہووے، فلسطین ہووے، توں 1.5 ارب مسلمان ہیں۔ خدا دی قسم، اگر صدق دل نال ہک سر وچ سجدے چلا ونڄے، اللہ پاک دا عرش ہل ویندے۔ اوئے توں 1.5 ارب مسلمان ہو کے توں سر سجدے چ رکھیں، تیری بلا ٹلسی۔ تے جیکر میلاد مناویں، میلاد والے کوں نہ مناویں، میلاد قبول کائنی۔ نماز وی قابل رکھ۔ خدا دی قسم ہے دوستا، میرے مصطفیٰ دا ایہو پیغام ہے۔ اللہ اکبر۔ ساݙیاں مشکلاں حل کݙݨ ہوسن؟ اساں میلاد منا کے سم ونڄوں، صبح 8 وڄے ول منہ دھو کے ٻئی محفل اچ اپڑ ونڄوں، ساری ݙیہاڑ میلاد منیندے رہوں۔ فرمایا میرے نبی روضے، اے ہݨ آہدے پئین، اتنا اچا ٻولو، اتنا اچا ٻولو، بھئی اتھوں پنجاب وچوں ٹپدے ہوئے، سندھ وچوں ٹپدے ہوئے، کراچی چوں کراس کریندے ہوئے، ول النبی اولیٰ بالمؤمنین، او کݙے ڳیا؟ تیݙے ونڄݨ دی تاں دیر لڳدی ہے، محمد دے آوݨ دی تاں دیر ہی کوئی نہیں۔ توں اپݨی جان دے اتنا قریب کوئی نہیں جتنا تیرا مصطفیٰ تیرے قریب ہے۔ فرمایا، او نہ کہیں مکان دا محتاج ہے، نہ زمان دا محتاج ہے، نہ سامان دا محتاج ہے۔ فرمایا، او کسے شے دا محتاج کوئی نہیں۔ فرمایا، ساری کائنات اسے دی محتاج ہے۔ اللہ اکبر۔ جݙݨ ای زبان کھلاہے، کملی والے دے نعت خوان بݨ ڄواہے، درود و سلام پڑھاہے۔ اللہ دے حبیب دے اس میلاد اچ آوݨ والیو، نمازی بݨ ڄاؤ۔ اس جگہ اگر 40 سال توں میلاد تھیندا پیا ہووے تے نمازی نہیں بݨیا تے کوئی فائدہ ہے؟ اچھا، جے نعت خواں ہے، 10 سال ہو ڳئے نعت پڑھدا کھڑے تے ݙاڑھی اڄاں پوری نہیں تھیندی پئی۔ عاشق رسول ہے؟ ہائے ہائے۔ ہے پیر میرے ورگا مولوی تے نماز ہک نہیں پڑھدا، اس سجدے دی کوئی ضرورت ہے؟ اوئے جبے قبے، اے عمامے سجاوݨ دی کوئی ضرورت ہے؟ فرمایا، یہودی ہیں واسطے تاں آہدا کھڑے، جیویں بدام وچوں کڈھ گھنو ہر شے، خالی کھوکھلا تیکوں پچا ݙیو۔ اوئے پھلاں وچوں خوشبو کڈھ لو تے کاغذ تیرے کولوں رکھ لو۔ اوئے مسلماناں وچوں محمد دی غلامی نکل ڳئی ہے، خالی لیبر میں۔ اللہ پاک میرے جملے چند قبول فرماوے۔ میں بڑے سخت جملے تہاکوں آکھن، لیکن اے میرا فرض ہئی۔ اساں عاشق بھی ہیں، غلام بھی ہیں، نبی دا ناں چم چم کے اکھیں وی رکھیندے ہیں، مسجد وچ آوے تے ٻاہروں ہتھ لا کے وڳ ویندے ہیں۔ ہیں؟ اللہ اکبر۔ دوستا، بس زندگی ایویں گزار کہ سو جاؤں میں مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ میری صلی اللہ کہتے کہتے۔ وما علینا الا البلاغ۔ میری ڳالھ اگر کہیں کوں ناگوار گزری ہووے تو